السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا ئے سلامت باتے، وش وشحال باتے، کدی گم مگنداتے۔ من ابھی تی دوئینی توکا یاد بکنے۔ ہر چنوکی چاروکی منی چینل ءَ آئے گی، چینل ءَ سبسکرائب کنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ ما ارادہ کتا روگی بازار شاپنگ ءَ۔ من، صبا، اریبہ، صبا مات نشتگی گاڑی انتظار ءَ، گاڑی برے چہ ٹیم ءَ بئے۔ گاڑی کئے گڑا درکائیں۔ کجام بازار ءَ روگی ویڈیو بچارے گڑا شمارا خبر کپی کہ کجام بازار ایں۔ گاڑی اتک، ما روگی گاڑی ءَ۔ مئے گاڑی والے برے کجام راہ ءَ چہ جت کشت آرت مارا بازار ءَ رسینتی۔ بازار ءَ پجا بیارے، کمنٹانی توکا مارا بگوشے کجام بازار ایں۔ ادھر رویں چاندی والے کرا مندری کا دیں اڈ کنگا۔ 12 بجے انگا شہر کراچی سجی دکان بندا۔ اے حالیں شہرے۔ اے سچیں سرگرانی دکان ءَ، بلے یکے بھی انگا پچ نہ ایں۔ سیر نہ بے کہ مئے لوگ چکانی استا اپوک گرگا۔ گل بی بی ءَ زامران ءَ فرمائش کتا مئے استا اپوک بیارے۔ دزمال زیرگی دا۔ اے دزمالانی قیمت 800 ایں۔ 800 دئیگنے۔ شاید کم، تھری کلر یا شاید کم۔ شاید کم۔ اے چادراں دئیگی 2000۔ 1500 مئے میتگ ءَ دیا تو ما ادا تئی دکان اتکگے کراچی ءَ تو مارا گنجا کنگے۔ اے چادر زرتا، اشی دئیگی 800 یک چادر۔ اے مئے مسواک والا نشتا، نوکرے مسواک زیری۔ مسواکاں، مسواک زیرگی۔ چپل زیرگی بلے اے ربڑی چپل 600 ئیگ ایں۔ شوالا ایں بلے۔ یہ چکا ہے، یہ کتنے کا ہے؟ یہ 800 روپے کا۔ یہ 800 ئیگ ایں۔ یہ والا بھی 800 ہے؟ یہ 600 روپے کا۔ اے بازار ما کائیں ملائی ورگا لازم رویں۔ ملائی کی مورے گڑا سمجھ ما اے بازار نہ اتکی کہ کلیجی۔ پلیٹے کلیجی، دو نان، 150۔ رویں ملائی ورے۔ ملائی ورگا۔ ہاں جی، بولو۔ پائے ملائی 120۔ اے بازار شاپنگ ما کو نی رہیں، دگہ بازاری ءَ۔ بولٹن ءَ روگی ایں، لائٹ ہاؤس ءَ روگی ایں، چاریں ساری ءَ کجا مارا گاڑی والا با۔ ادا اتکگی مینوکی زیرگا۔ درمان مینوکی۔ سلیم پسار دکان۔ چاکلیٹ گرگی چکانی واسطہ، کشمش، ڈرائی فروٹ زیرگی۔ صبا ءَ پستہ پکتا ہم سکر ورگی۔ صحیح ہے۔ ملائکہ واسطہ نایا زیرگا، ملائکہ واسطہ نا بیارے بنیستا۔ یارگا نایا۔ آرگے 200 کلو ہے، نائے 400 کلو ہے۔ ہاں، سوبی کی نہیں اتکگی، اریبہ کباچہ دپا بھی تے کشی کباچہ، کباچہ دام کو ملتا۔ کباچہ کلو ہے 420۔ یہ گرا۔ ادا ہر گاڑی و راہ نہ دیاں۔ اوشتاتگی گاڑی واسطہ، مئے گاڑی برے کجا شتا؟ ادا چہ درکائیں رویں گڑا بولٹن ءَ۔ گاڑی کئے فون کتا۔ تو بائیکاٹ بیگا۔ اتکگی بولٹن ءَ۔ را مسیت توکا چرو۔ نیو میمن مسجد۔ سی توکا چہ رویں، یعنی ما بولٹن مارکیٹ۔ نیو میمن مسجد۔ اے بولٹن مارکیٹ ہے۔ مارا ادا بولٹن چادر زیرگی، چادر ما زرت نی روگی قالین والے دکان۔ اشی دکان ما اتکگے قالین زیرگا۔ کیا چاہیے تھا؟ قالینا مناسب ریٹ ءَ دنتے۔ اے روپرشی دگہ زیرگنتی، ما قالین لوٹگی۔ یکے پسند کتے۔ یہاں پہ بھی گولف پلازہ۔ 8.5 بائی 5.5۔ اشی ڈیزائن وشیں۔ ایک یہی ڈن کر دیں۔ ایک یہ کر دوں؟ ہاں۔ جی۔ یک ایشی زیرگی۔ سئے زرتا ما۔ چلے پیک کر دیں گے۔ ایک یہ کر دوں؟ ہاں۔ ایک یہ والا۔ بیڈ شیٹ زیرگی۔ اس کا میں فریش پیس نکال دوں۔ ایک آدمی یہ بیڈ شیٹ 3000 کا۔ یہ بیڈ شیٹ پسند کتے۔ ایک ہی کرنا ہے اس میں۔ اے چادر ریبہ دوست کتا۔ بیڈ شیٹ 1000 کا ہی۔ ایشانی پرائس انگا نہ گشتگی۔ ایشاں 1000 دے گی۔ قالین یکے 7000۔ یہ چادر۔ اے بیڈ شیٹ 14000 داتی، قالین 7000، ءُ ناسی بیڈ شیٹ 3000۔ اے کمبل زرتا 5000۔ سامان زرتا نی روگی گاڑی ءَ۔ ادا چہ درکئے روی لائٹ ہاؤس ءَ۔ اے بولٹن پلاسٹک مارکیٹ ءِ بلڈنگانی کلی رنگ اورنج، گرین، بلو، پنک چماں گرگا۔ پلاسٹک مارکیٹ اتکگیں۔ سامان گاڑی ءَ کتو پدا اتکے نی ما پلاسٹک مارکیٹ ءَ۔ ادا ایران زیراں۔ ایشاں برزے چیز دوست نہ بیت، روگن جالا۔ انڈر گراؤنڈ بازار استی نا، زمین جالا بھی۔ ادا شوپیس، سک شوقی شوقی استی۔ ایشی دکان سک شوقی نا۔ صبا اریبہ اتکے شنی سرا کندگا۔ آؤ کہ منی شازیرا۔ ادا ہرچ قسمی شوپیس ملی، ہرچ قسمی پلاسٹک ایران ملی۔ چپل زیرگا اتکگاں۔ اے چپل مزہ۔ یہ 1000 روپے کی۔ 1000 روپے کی۔ یہ کٹ والا ہے۔ شوسرا کلی کٹ سجتا نا۔ نی اتکگیں لائٹ ہاؤس ءَ، لائٹ ہاؤس ءَ چیزے شاپنگ گرے گڑا درکائیں رے میتگا۔ افروزہ واسطے شوز گرگیں۔ اس کے چڑ۔ اردنی، ہاں؟ اے نا، بس انت ایشی پادا۔ 7 نمبر کنے، 7 نمبر۔ ماشاءاللہ۔ شوقی چکے۔ دکان والے چکے۔ ایسے کرو بھائی، چھوٹو۔ اچھی کرو ما شوز زیرگی۔ نام کیا ہے؟ نام کیا ہے؟ اسد۔ اسد۔ ارشد، ارشد خان۔ صبایا پنک زرتا نا بھائی، کونا؟ صبایا اے کلر زرتا، افروزہ اسامہ میرون زرتا بس۔ توکا روگی ہمدا۔ بالاچ عمل واسطہ مارچ زیری۔ شوز لوٹتگے۔ یہ تو سیٹھ کو دینا ہے نا، 500 مالک سے کیا؟ ہیلو بولو۔ ہیلو۔ بابو۔ امبلا بالاچا لوٹتا کروکس، کروکس مرے ہچ جایا نہ ملگی، دیم ترا رہی چارے۔ ہر جائے برا میں اسکیچر زیرا۔ من قالین زیرگی تی کمرہ ہے استا۔ آو دا منی کمرہ سائز نہ ملت۔ امل بالاچانی چپل مرے ہچ جایا نہ ملگے دا۔ چارے اے نیمگا، اے نیمگا قالین پردہ والا ہے۔ بگئے والا کلا نہیں ہے اس میں۔ جیکٹ زیرگی چے گوشگے؟ پمپ والا کلا۔ اے چیئے چارے بلکہ ادا ملت مارا۔ ایشی کہ راستے نی چارے ہمشانی پادے سائز ملی برے نا۔ ادا ہستے ہاں چو پادے سائز بہ با۔ ہاں، بشیا۔ اے جنکی کلر ہے شیری۔ اے لائٹ ہاؤس ہے، لونڈا بازار ہے۔ ادا یوز کتگی چیز ملا۔ یو جیکٹ والا، ہیلو۔ ادا پتہ چیز آئیں چے مارکیٹ مقابلہ چے سستا ترا۔ وی لاگ بن رہا ہے۔ اے لائٹ ہاؤس ہے، بچت بازار ہے۔ بس واب کپتا۔ ہاں۔ 203 جوڑی شنی۔ 203۔ 203 جوڑی۔ پانی ءَ گوشتم ایسا چشین بیارے۔ مغرب نزدیک ایں۔ انگا ما ہمدا بازار ءَ رولگیں۔ نوکی اے گوشگاں کہ نسیم کلات ءَ رویں۔ بوٹا ءَ وریشی کرے، بوٹا باکاں، دگہ پنڈال باکاں۔ ایشی ڈالسے سک وشاں۔ اسپائسی ہم۔ 50 روپیہ آئے گا ہمیں۔ نسیم کلات اتک سر بیتی ما شپ کپتے۔ یہ بھی نیا ہے، بلوچی ٹاؤن میں۔ ما شر شپ کپتگیں، وتی شاپنگ پورا کو، درکائیں رہی میتگا۔ ہمدا چہ وتی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بوتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔